دوستای خوب نازنینم، سلام، وقت همگی شم بخیر. امیدوارم که خوب و خوش باشین، هر جای که هستین زندگی خوب و آرام داشته باشید قد عزیزای خو. امروز هم یکشنبه، یکشنبه تمامی شم ده جان جوری، ده خوشی، ده سپری کنید انشالله بخیره. ما امروز خوب شوای گرمی داره، هر روز خیلی یخ بود دیگه، امروز خوب شوای گرمی، دیشو خیلی یخ بود دیگه. جهان سپاس از تمام دوستان که رفته چینل سبسکرایب کده، لایک کده، کامنت های خوب ما دیده. هر کس نکده لطفاً برین چینل سبسکرایب کن، لایک کن، کامنت های خوب خوب بدین. اگر خواستین قنجقه دوستای خو هم شیر کن، قدر خوب بشه دیگه. دوستا، امیدوارم همیشه کامنت های شما همیته خوب شو باشه، همیته ما همیشه حمایت کدین، حمایت هم کنید دیگه. ما بازم ضرورت داریم حمایت شما دوستا خیلی زیاد دیگه. تانا نیلین لطفاً، من داشتم به خاطر غلط میشه دیگه. رفتم مارکت سودا آوردم دوستا، سودا نداشتم، سودای 2 هفته هم خلاص شده دیگه. باز امروز رفتم سودا آوردم، آمدم که اینالی هم کسته دیگ شروع کردم، سودا رم جمع نکردم، ما پلی تیبل اشتم جمع نشده. باز گفتم اول دیگ کنم، از او بعد دیگه. امشو هم کسته یک دنه آقایم کسته یا خواریم، ساتیم، هر چیز بگیم، قد از مو آمده، میا دیگه بخیر. امشو رایی استه. تیک تاک آدم کسته ده تیک تاک مر فالو کد، تیک تاک فالوور از مه. یعنی باز دمی تر آدم گپ گپ، باز ما خانه شی میم، گفتم بیا چرا نمایی 100 دفعه. باز آدرس رایی کم. هفته پیش می‌خواست بایا، باز هفته پیش کسته ما مصروف بودم نشد. بعد انشالله امشو میا دیگه. ما هم یک ساده دیگ سردی سوال منم، هرچی پرسان کنم که خیلی خوش داره، ما هم دلخواه بخشید پخته کنم. باز نگفت دیگه آقای ما. امشو کسته ما هم چاول ترکاری پختنم، قرمه گوشت دیگه و برنج دیگه، سلاد، چکنی، هر چی تا که رسیده تنیستم، هر چند تنیستم متینم منم دیگه. باز خاطر که خیلی پاس هم شده، در ما 4 بجه مارکت پاس رفتم، پارکینگ خیلی گیرو گیر شدم، چه خاطر دیگه تا سودا گرفت خیلی دیر شد دیگه. الان دوستا شما نشون میدیم که ما چه خیل پخته کدم، چه خیل ننم بخش امشو کو دیگه. شما هم ده کنتینیو از قنجقه از ما باشین. اگر خوش آمد بازم لایک، کامنت، سبسکرایب از یاد شم نره. ما برسته دیگه، گرمی بسته دیگه، نظر مو شد دست پاسم دیگه. ما قنجقه رو مینادیم بری دیگه. گراج مراج ترال سوتی تیره که صفایی کنه، تا بیش می کنه، کنسل زنگ ده مایره بشار ببره دیگه. خوب شوای گرمی امروز است. بلگای درختم طرفای از ما چک خوردد. بشنین دیگه، قنجقه از ما باشین که ما قنجقه رو مینادیم بری پشت سودا دیگه. رومی نمارفتیم امروز، بزور رفتیم، قار که دقیقه تا ما مارکت بچه ما مارکت نمارم، مارکت نمارم، تا زور ببری. این دوستای دیگه ما میشتی قدر می جانادیم بری پشت سودا. بر سودای خو بس بخیره. کنتینیو قنجقه شما شیر دیگه. شما باشین قنجقه شما باشین. ما دیگه گراجم بند کنم، برشنه بخیره. دیگه باشین قنجقه از ما دوستا، ما بره دیگه مارکت. دیگه ما قدر سودای خو پوره کدی. ما دا یک نان خشک گوشت که نان برای خانم بگیره، نان گرم گوشت بگیره. واجب کسته برای خانه دیگه. شما خب دوستان نازنین، ما مارکت رفتم سودای خو آوردم دیگه، آمدم خانه. نال تازه دیگ ره شروع کردم، تو قنجقه شما دوستم شیر کنم که شو چیز پختنم دیگه. پاس هم شده دیگه، ساعت هم تقریبا 3:39 هم یعنی دیگه. ما تقریبا 2:30 بجه بود که آمدم. تا سودا رم تا بال جمع نکردم، بله تیبل مو جشتم دیگه. دیگ ره شروع کردم اول، زود زود دیگ کنم، از خاطر که بیگاه هم ساتیم میه دیگه. آقای جان کسته میه خانه از مو بخیره. ما از خاطر گفتم دیر موشه، اول دیگ کنم، باز سودای خو جمع نم، سلاد ملادم جور نکردم دیگه. لایت ها جور نم، قنجقه شما دوستا بیخی شیر نم دیگه. مارکت رفت خیلی رش بود دیگه، ما پاس رفتم، ما شلوغ بود، رش بود، پارکینگ پیدا نمشد، دسانی آمدم سختی دیگه، سودا کردیم آمدم خانه. اینال به شما نشون بدیم که می‌خواست ما شروع دیگ شما نشون بدیم که ما امشو چیز پختنم، چیز جور نم دیگه. زیاد وقت خاطر تایم کم بود. نکست تایم بخیر دیگه ویدیوهای خو شما شیر نم که چقدر ما پختنم. قرمه برنج امشو می‌خوایم پخته کنم دیگه. تازه گوشت برنج تر کدم، برنج کسته تر کده رفتم دیگه، موقعی تا ما قرمش کسته اینا شروع کنم دیگه. تازه شروعش زیاد رفتیم، شما رو نشون بدیم دوستا که ما عجبا چی چیز کارانم. زیاد رفت شروعش بخشش باشه دیگه. ما پیاز و قنجقه سیر کسته سرخ کدم دیگه. پیاز غیر زیاد نکنم، تا سیر که زرد شد، بس پیاز پساو کدم دیگه. یک دو قاشق چایخوری نمک بلش پساو کدم که پیاز شو شده. بس پیاز کم خوب نرم شد، اینا گوشت بلش پساو کدم، 5 دقیقه میشه گوشت پساو کدم. گوشت چاو گریوی بخش بریانی میری خیلی خوشه. ما افتاد ریزه ریزه نه، کجا پخته چخای چخای کده ها. دیگه می‌خوایم که مزیدار قومیت اشتباه کنم، دیگه فروش ختم بشه. آقای جانب شما بخشش باشه، نکست تایم شما بخیر. هر رقم چیز خوش نیست بخشش بکنم. دیگه پرسان کردم، هر پرسان که بس نگفت که من چیزا خوش کنم. بس تا آینده بخیر که ما رفتم بخشش آقای سه هر چی خوش داشت که فایز بخشش بکنم. دیگه بس خوش دیگه من زیزی کنم. یعنی الان گوشت می‌خوام سرخ کنم، سرخ کنم. باز کسته ټماټر اینجا قیله کنم که تا مثلا سایشی جسته. یه زردچوبه پختم، یکم از این ټماټر پیست والا برش پختم. پیشم کسته مساله شی د نام کری مساله یا قرمه مساله برش پختم. دیگه خانه که راز مراز این پتی ده کسته نظر دیگه مقصد دیگه شما گم که چیز گبه. دیگه ما ده تایم پیشم کمه که زود زود دیگ کنم. الان وقتی ټماټر شد، ټماټر بسوز، چند تا ټماټر شوش دیگه پاو بود دیگه. دیگه بکنم ټماټر پخه کنم، دارچینی خود ریزه سیخم. استه دیگه بس خوب شوای گرمی، گرم گرم هوایه. در دیگه یخی شروع شده، زود دیگه خیلی یخ شده. دیگه امروز خوش گرمیه. ساده جمع نشده. این لیول دخترم تخکی. مامی صدکی ازیش نه نخور. لیول دخترم مالتا خورده. مقدار اول مالتا خورده. فقط ما اوش کشنه کشنه. دیگهش برنه. جان قدر خوش داره. ای زندگی صدکه. چی خوردی؟ یک سلام کنم. یک سلام کنم. هلو کنم. های. کوی که ماما کجا شد؟ ماما کوی که؟ تا هست دندون تعقیب شه، پلیز. پینگو جان. های، بد دختره. بعد مالا موشی، نه، نه، نه. سی دیگه وای، نک دیگه. مامی خوش نداره، خب؟ مامی کار شما ولی تو؟ نه، شما مامیش کار ولی چی؟ نه، های گل دختره وای. ته کیش مامیش میدی؟ ته کی بور دیگه، خب؟ آره، نوز منی؟ اور اینا نوز خو نشو میده. نشو بدی نوز، نوز اینا کجایه؟ دان چی کجایه؟ دان کجایه؟ یک دانس کنم. دانس کن. دانس بخشی مامی. دانس کن. وای مامی صدکی ازی دخترش نمنده. دانس یاد گرفته دختریم. دستای خم شر بدی. دستای خم شر بدی دمو بای. اینا چند؟ هیچ شوقی دختر است ای. یک مامی شر کنه. مامی شر. بخوان دیگه. 1، 2، 3. کنم. بخوانم. تا مالتا خوش، مالتا بود دیگه، ما یک کارتن مالتا بودم دیگه، خیلی قدر خوش داره. مثلا ما خلاص شد بزیتون میدیم، خب؟ دیگه جان خاله شوشته دادم دیگه، شوشته. دیگه دیروز آوردک. یا آوردک تا بالا. دیگه شاوردم. دیگه یک از دوست دیگه خیلی خیلی خوش نده. پایین. دیگه ما خودم به قالین قدر خوش دارم. دیگه خوش قالین چه بردار است که ما زنی طرف شکست بالا تره. خدا این خانه که بشه میلیش را. دیگه نشی. رضا بود دیگه تر میناش که پیل بیت برو بشه، باز ما می‌نقشه. خوشم درازش. باز دادم گفتم نه دیگه یکمش پسه. آها. یعنی آرد چشم که جنا 12 متره، بس این روز والا گرفت. خوش مامد مقصد یعنی خوش نمیاد. زود لیمن بشک، لیمن شد دیگه دبلی خو. تمام شنیش معلوم میشه که چه بردار میه دیگه. تقریبا تقریبا نه یا بود هیچ نه بال بروشه. از خاطر که دوا نه بشته تو حالا مشوره. دیگه سالو چه پوشیدن دیگه تو پوشیدن باز مولود که دیگه چوک داتیر من دیگه نه نه که چه خالی چه بالا اینجا دیگه. این حالا ما قره قره ساده کردم که تعداد سانش چه طرف تر حالا کی. دیگه از بازار فرم شتم میزشتم نفتم. دیگه این حالا سودا را جمع کنم، سالاد جمع کنم، چکنی جمع کنم، نظرفار جمع کنم. با شما را نشون میدیم که ما چه رقم جمع کنم. چیز کار شد دیگه؟ جور شد دیگه. کارم دیگه جان جور کد. دیگه جور که می‌جشتم دیگه. جور تو از خاطر یک نفر کمی. نبرم بریم دادا. جان استرا کباب جور نه چی. کباب جور کده. جور کباب جور کشنه و بشنه. نه، چه جور بشتم کرم چیکن. چکریت من قبره. یا مگه که ما یاد نوشتم که این طرف اشتباه ما تکتید منده، ما تازه دان دیگ را بند کردم. خورمش پخته کردم، برنج منده تبال. دیگه اینج کسته درو سالاد جور کنم. سالاد جور کنم، باز بعد برم برنج دادم برم. دوستان نازنین، اینجم دیگ ما قرمه من پخته شده دیگه. باز دستیم بند نمشه که شور بدیم دیگه، رنگ ششته بدم چه سه تیره لوه دیگه بشه. دیگه این طرف هم کسته آو اشتم که یخش برنج جوش کنه. کم منده ده جوش به. دیگه باز جوش نه برنج. پخته کنم دیگه. برنج هم تازه بودم اینه. برنج تازه پخته کنم. مازم بلش پخته کنم. عزیزا، تا حال دیگ خلاص نشده دیگه، سله ما جوشید. یک برنج منده در جوش موره دیگه، تا حال خوشی پخته نشده دیگه. میرم دادم بیلو بخیر دیگه، تا موسم جوره دیگه. شاید هم خورجان بایه، یالی گفته که ما از 5 تا 6 شما ایم دیگه، شاید هم بایه دیگه. ما بخی به انتظارش هستم دیگه، کش چابک بایه از نزدیک گوش کنم دیگه. بایه بخیر انشالله، از نزدیک یخی مشکل یک دیگه هم دیدن کنی دیگه. شما باشین قز قزمه دیگه، ما برین کسته تیر نشده میشه، شما رو نشو بدیم دیگه. برین من کم کسته منده تو بالده کته کته شده، یکم دیگه جوش بخواه بس چپانم. برین رو بشته دیگه، چقدر راز داشته، بریک بریک شده. تا داغ موقع شد نه داشت بند کنم. 45 دقیقه میرم. چادر بالا گشتم که دوستای نازنین، دیگه ما تا کارای جمع شد دیگه. نان دارم سلاد گرفتم، لایتا می‌گیرم دیگه. آقایی که گفته دیگه هم در خانه از ما تازه آمد دیگه، خوش آمده. یه خبر نیم، باشته پرسان مگری است که نیه. ده یوتیوب بایه نمه، یه خبر نیم ده تیک تاک است. نه، اول از خود پرسانم از قنجقه شما اگر خواسته قچیم شیر کنم دیگه. الان شما باشت قنجقه از ما، غیدی نان چته نان جور کنیم، نشتم کنیم خانه دیگه. نان از ما شده دیگه، غیر نان شده دیگه. آقای رو گفتم که ده یوتیوب بخیر بایه نه، بعد نفر شرمنده شده دیگه. دفعه بخیرم که ما دم از بعد از خاطر نشد دیگه. خیره، باز نکست تایم بخیر که شما نشون بدم که در تیک تاک است که شما بشناسید که من نان که بگم که ناشته دیگه. برین هم دم شده دیگه، اشنیدم. ای دختر من، نه چه شدم که برین پختک دم دیگه. آبای تو چه خوش داری؟ ها؟ دینا برین قدر خوش داره دیگه. قنجقه از ما باش، دستم باری که نان نوشتن کنیم. هم خوب شو برین پختک دم. همیشه هم خوب شو پختن. دانه دانه خوب شی. نان شورا جایش خالی دیگه، یک ناجان شده. آقای دفعه کسته شندیش میده جای. دم دیگه دفعه بخیر که ما شما نشون بدیم دیگه. الان تازه نان شروع کنید دیگه که یخ میشه. شما باشید قنجقه از ما دیگه. تشکر آقای جان، یک جهان. هیچ کم نی آقای جان. ساده سادی سه ما مارکت تشکر یک جهان. دیگه تایم پیدا نشد. نه، تشکر یک جهان. خیلی خوشمزه معلوم میدم. هیچ کم نی، انشالله بخیر بس که اومدی خوش ترین. انشالله حتماً. شما دیگه مهمان خانه از ما بخیر شدین. آره آقای جان، دیگه رومین رومان خداتش پشتگیریش خوکش نمایه دیگه. امیدوارم که ویدیو خوش بایه، خوش آمد لایک، کامنت، سبسکرایب هم زیاد چنل را پلیز. دیگه وقت خوش از دنیا هستین، جانشون جور باشه، زندگیشون خوبی خوشی برای یک دیگه. وقت خوش. دست رومان کنجا شما گفتینی درم. سلام دوستا عزیز، look at this. مگر رومان کسته Rina, can I have some? ما نان میده، شما نشون بده. آفرین میرا. آقا لالیق نداری؟ دیگه برد دیگه، نان چای بخور خب. پشیخ پذیر اینجا. نان میدی پشیخ را؟ ها؟ نان خور؟ بو پشی نان بدی، بگی بخوره. هنگری شده. پشی به هنگری شده نان بخوره. او این فخاو کنه، سلیپینگ تایم شده. ما چوک ریشی، گود نایت بگی. گود نایت پیشی. شب بخیر. بالشت بگی. آفرین. خو کجا بره تکیه ټپ ټپ خو نه لیلی شنه. لیلی کو. لیلی لیلی بچه ما. خیلی شنه. انت پیشی خو ناز میدی ها. هم ته لیلی کدی. آفرین دختره. بو بر بله بیت خو کجی خو. اره بو بله بیت خو کجی خو. تو آقای رضا نی. رضا گیفت کشته ماشاءالله. ساده چیز نه چیز که امیدوارم که خوش بایه. دیگه اینا شما میگم شاو شاو نمیشه مورا. دیگه ببرم برسونی خانه شی. باز مایه پس کنی. دیگه هم ویدیو رو خوش بیایه، خوش آمد لایک، کامنت، سابسکرایب کنید. چی داره وقت خوب شده. اینه گرفتم دوستا کست، آقای ازما که شو گفتم، گفتم خاله ازما بداد. عذاب شده، گفت بخش ازما بداد. تشکر دیگه، جهان عذاب شده آقای جان. دیگه نشیش، گفته بشی. ما چادر کشیلکم، بشو، بشو، بشی، نشیش، مش کار دارم. دیگه دفعه بخیر که آمده بس شو میشه. مجبور دیگه خدا تیر من رسوندی آدم. یا بس تازه خانه آمدی.